السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. موعد مباراة الشباب والنصر السعودي والقنوات الناقلة وترتيب الفريقين. بس يا ريت قبل ما نبدأ الفيديو، يا ريت لو انت اول مرة تشوفنا على القناة يا ريت تشترك في القناة وتفعل زر الجرس ليصلك كل ما هو جديد، وتدعمنا بلايك للفيديو، وتنساش الصلاة على النبي. حيث يحتل النصر السعودي المركز الأول برصيد 29 نقطة، أما الشباب يحتل المركز الثاني برصيد 25 نقطة. وتنطلق صافرة المباراة في تمام الساعة 6:30 بتوقيت تونس والجزائر والمغرب، والساعة 7:30 بتوقيت مصر والسودان، والساعة 8:30 بتوقيت السعودي، والساعة 9:30 بتوقيت الإمارات وسلطنة عمان. من مساء يوم السبت الموافق 14/1/2023، حيث تنقل المباراة عبر قنوات SSC المشفرة وقنوات SD المجانية. وبهنا يبقى وصلنا لنهاية الفيديو. يا ريت تكتب لنا comment على ذوقك، والسلام عليكم ورحمة الله وبركاته، ودمتم على خير.